السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک وے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ شاہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ سرائیکی۔ تے حسن دا پتہ کراں، اڄ سویل دا کݙیں غائب تھی ڳئے، پتہ نہیں کیڑھے پاسے ڳیا، نہ اڄ کوئی کم کیتے سی۔ میں سویل دی جا بݨائی رکھی ہے، مال دی مٹی سٹی رکھی ہے، بہترین جا بݨا رکھی ہے، کھݙے مارے پئے ہن۔ تے انہاں مشین تے اڄ گھاہ رکھے سی، انہاں کوئی نہ کݨ، پتہ نہیں ڳیا کیڑھے پاسے جوان، نہ اڄ اوندے کبوتر کڈھے سی۔ کیا ڳالھ ہے؟ کیوں بکھیاں کھڑیاں وے؟ اڄ میں جو گھر کائنا ہامی، میکوں لڳدا اوں گھاہ شاہ کائنی پاتا۔ مندراں ہی ویلیاں پئیاں ہن۔ اڄ مال جیڑھا نا بکھا کھڑا ہے، پتہ نہیں کݙے بھڄ ڳیا۔ او کݙے ڳیو وے حسن شاہ؟ جوان بھئی، اے جیڑھا نا میکوں لڑا پیا ہے، ہک بھڄ ڳیا۔ ہاں سئیں۔ آ یار کمال کیتی کھڑے، اڄ میں تیکوں گھاہ دی نہیں کروائی، اڄ مال میݙا بکھا ماری کھڑے۔ کیا وجہ؟ ہیں؟ او یار ٻکریاں تاں میں بھڄے نا۔ ہٹو۔ ہٹ پچھاں۔ ہٹ، ہٹ۔ اڄ توں یار مال میݙا بکھا ماری کھڑا ہے یار۔ کیا وجہ؟ او چلو، او چلو، گھر چلو، گھر چلو۔ چاہیے نا گھر۔ چلو بھا چلو۔ چلو۔ اڄ یار تیں بڑی زیادتی کیتی ہے، اڄ مال سارا تیں بکھا ہی کیتا۔ اے تاں کوئی ڳالھ نہ تھئی یار۔ حسن شاہ، کیا وجہ اڄ تیں چپارے، یعنی کہ میکوں لڳدے مال دی کیتی کائنی وی؟ اے میں ڄاݨاں نا کݙہیں کم جو ونڄاں پیا تے توں تاں ول پچھاں تیری مرضی تھی ویندی ہے۔ ہیں؟ اے تاں یار غلط ڳالھ ہے۔ جیڑھا بندہ کوئی کم ذمے لا ویندا ہوندا ہے نا، او کم کریندا ہوندا ہے۔ ٹھیک ہے؟ میں کم جو ڳیاں، کوئی ذمہ واری تیکوں ݙے تے ڳیاں بھئی گھاہ لائی او کرے، تاں تیں ول ڄاݨے نا۔ ہاں۔ چا ڳیا گھاہ؟ اچھا، ول ہݨ ایندا مطلب میں نہ آواں؟ ہیں؟ کیڑھی ٻئی ڳنڈھڑی؟ ہاں ہاں، اے ڳنڈھڑی تاں پئی ہے۔ تے لیکن آواں نہ تیکوں چواواں اݙے۔ کہ میں اتھائیں حالی کھڑاں۔ اتھائیں کھڑاں۔ تے میں آنا نا تیݙے دھر۔ کہ نہ آواں؟ اݙوں دروازہ کون لہیسی؟ نہیں، اڄ چپاری تیں کم کیا کیتے، میکوں اے ݙس۔ ہیں سئیں؟ ہیں؟ اچھا، پڑھی رکھے وی؟ اچھا، اے ذہن اچ رکھے، اڄ تاریخ کیا آئی؟ 28 تاریخ آئی۔ تے تیݙے تقریباً 12 کوں میں پتہ کرینا اوندے کول۔ ہاں، رول نمبر سلپ تیݙی چا آنا، خیر پور جیویں چکر میݙا لڳدا ہے نا، ول میں ڄاݨاں نا، ویسا نا ہݨ۔ اچھا، اچھا۔ یار۔ بس۔ ہݨ چواواں چا گھنسیں۔ چلو خیال کر تے چا یار۔ میں ہوواں تاں تیݙے کول ول تاں وقتی گھاہ دی تھی ویندی ہے۔ میں کݙیں کم ونڄاں پیا تاں ول تاں تیݙے کول گھاہ دی نہیں تھیندی بھئی آسی تاں گھاہ رلے کرویسی۔ اے مال دی حالت ݙیکھ، کیا حشر تھیا کھڑے مال دا۔ اے گونگ دان تیکوں بد دعا ݙیسی کہ جا دعا ݙیسی؟ جی۔ یار اے ٻیر تے ماکھی آیا ٻیٹھے۔ کتھے؟ ہیں؟ کتھے؟ میکوں لڳدا ہی میں ماکھی آیا ٻیٹھے۔ او مکھیاں اݙدیاں کھڑیاں ہن۔ اڳیرے میں ݙٹھے۔ چھوٹا ہے مطلب ہے۔ کیڑھا چھوٹا ماکھی؟ ہاں ہاں، تے چھوٹا ہی ہے ٻیا، توں کیا آہدے؟ وݙا ماکھی آیا ودا ہے، وݙا تے کائنی۔ سبزیاں بھڄ ڳئیاں تے ماکھی۔ میݙا سوہݨا پتریر کݙے ڳیا ہے؟ مدثر شاہ صاحب۔ ہیلو۔ او بھائی جان۔ اڄ تاں بھیݙاں ڈھکوائی ویندا ہے۔ اڄ اڳلا پھانڈ ہے، پچھوں ݙیکھ نا، کمر ہی رتی تھئی ویندی ہے۔ مدثر، آ ونڄاں چا گھنسیں؟ ہیں؟ چلو جلدی آ یار، جلدی آ، ول ڄاݨاں نا، اݙے ابا سݙیندا کھڑا ہے۔ ول میں اوکوں لے وینا۔ بھڄ آ، بھڄ آ، بھڄ آ، بھڄ آ، بھڄ آ، بھڄ آ۔ جلدی آ۔ اڄ تیں میݙے مال کوں بکھ مار ݙتے۔ ہݨ کیا کراں، ہݨ تیکوں کیا آکھاں؟ کبوتر نکلدا ہے جوان دے، ہیں؟ واہ بھئی واہ۔ آ بھڄ آ نا۔ کامران آ اوئے، آیا کھڑے تاں کبوتراں کوں داݨے شاݨے تاں سٹ ونڄ۔ کائنی۔ کائنی؟ چلو، کائنی تاں۔ ماشاءاللہ۔ کیا ڳالھ ہے، ہیں؟ کیوں پریشان تھیندی پئی ہیں؟ میں تاں کیا آکھے؟ ہیں؟ کے ہے؟ توں کھا تے ٻیٹھی ہیں، جاؤں ہے۔ کے ہے؟ کیا ڳالھ ہے؟ کیا ہے؟ ہیں؟ کے ہے؟ سوہݨی، کیا مسئلہ ہے؟ کیوں پریشان تھیندی پئی ہیں؟ ہیں؟ او کھڑ تاں سہی یار۔ اے ٹرالی پھوسیاں دی بھر تے کھڑا ݙتی وی۔ شاباش، چلو دروازہ بند کر، میں تاں گھاہ ٹکوا گھناں۔ ول آکھیسیں ہݨ آندا پیاں تے ہݨ ول ویندا پیاں، ایویں نا؟ یار میں ہݨ کیا کروں، وݙیرے بندے نے ہݨ اوں ہی آکھے، میکوں لے چل، ہݨ اوکوں نہ لے ونڄے تاں ڳالھ خراب ہے۔ تے میں اوکوں جیڑھا نا تھیوائی آواں تے ول آندا پیاں۔ اے گھاہ سب تے رکھیساں میں عشاء کوں، جے ویلے ٻکریاں ٻدھیساں نا مال کوں گھاہ ہوں ٹائم ݙیساں۔ ہاں ہاں، او تاں کوئی مسئلہ کائنی، ہݨ توں تاں گھاہ ٹکواواں میں؟ جی ہاں۔ ہیں؟ جی ہاں۔ کہ توں ٹک گھنسیں؟ اے ݙیکھ تے سہی، اے میں ݙاڈھم دی کیویں جا بݨا رکھی ہے، اے مال والے یکے جیڑھے کھݙے ہن سارے بند کیتے ہن۔ ہیں؟ جی ہاں۔ اچھا، ایویں کر، ایہو کر، کیا ناں سݙیندے ہن؟ لائٹ کھڑی ہے نا؟ اچھا، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، میں ایݙے اتے پتہ نہیں کیا، کامران آہدا کھڑا ہئی میݙے ایندے پئیے چابی تک چا ݙیواں۔ یار، اتے ٻچے اوندے کبوتر دے ٻیٹھن، لہاؤں یا ٻیٹھ رہون؟ ہیں؟ دھپ سکیندے ٻیٹھن؟ چلو، ول میں لہاں نا، ول نہیں او کرینے، ول گھاہ ول تک جیڑھا نا ٹکوا گھناں میں، ہیں؟ اچھا، ایویں کر۔ ہٹو پر، ہاں۔ چلو، سٹ، مطلب، سٹ۔ چلو۔ کک سائیں۔ تیاری تھی ڳئی تے اساں ویندے پئے ہݨ جاݨا نا بورے شاہ۔ اب تے پتریر کوں ملݨ ویندا پیا نا، سوتر کوں۔ گھنڈ کے بھیجݨا نا تے ٹھیک ہے بابا، سوہݨا لڳدا وٹھے۔ کوئی نہیں ݙیہدے، توں مار کک مار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یار، ہت تیری خیر ہے۔ گڈ ہے، گڈ ہے، گڈ ہے۔ بابا حالی ہوشیار ہے۔ بسم اللہ۔ جلو خیر نال۔ بابا ٹھیک ہے نا؟ سوہݨا لڳدا بندہ، ماشاءاللہ، وی آئی پی۔ ہائے ڈھولا۔ تو فون کیتا ہی میں مظہر شاہ کوں۔ فون تاں کرو نا بھئی اساں آندے پئے ہیں۔ یا توں کتھے ہیں؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیوں ساݙا چاچا نہیں زیادہ اکڑی سی تے کے وݙے ڈیڈھ نہ کڈھے نا، ڈیڈھ زیادہ کڈھے۔ ڈیڈھ کڈھیا تے؟ ہاں، نہیں یار۔ پیچھا کرے، ڈیڈھ پیچھا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں کو ٻیا پیچھے بیٹھا ہویا۔ ٻیا چاچا خیر ہے؟ پتر ہئی بھتریجا پیچھے بیٹھا ہے۔ ہاں، میں تو بیٹھا۔ کوئی ہوندا۔ ہاں۔ توں وی بیٹھا رہویں۔ اچھا، سمجھ میں آ گیا۔ پتہ نہیں کݙݨ ساکوں اللہ کوئی ݙیسی ذری۔ توں چارہ تھی تے ونڄ توں۔ ہاں؟ چلا۔ ہاں۔ ول توں وݙے روڈ تے چلا جس مزہ آوے۔ ہاں، ہاں، آہدا تاں پیا۔ اوندی سپیڈ دا پتہ لڳے۔ اڄ چلائے۔ توں اتھے ٻناں چناں تے چلاویں، اس تے مزہ کائے نہیں۔ نہیں، نہیں، مزہ ہے، پتہ لڳ ویندے گݙی دا۔ باقی ڳالھ ہے کہ سویرے جیڑھا نا سی۔ جی ہاں۔ میرے ملیر کوں تے میکوں۔ اچھا۔ اے وݙے روڈ تے ٹورا لوا۔ ہاں، تے کیا ہے، میں لویساں چا ٹورا۔ ہاں، وݙا روڈ کیا؟ بہاول پور۔ ہاں، ہاں، تے وݙا ہے، او ویسے ڳالھ جا کھلی ہے، ہاں، گݙی دی چلݨ رہی ہو۔ چلیسیں توں۔ ہاں، تے میں نہ تاں کہیں نہیں چلدے۔ چلیسیں توں۔ ہاں، تے ٹھیک ہے، چلیسی تے۔ او فرق کردا ہے۔ کیونکہ ہݨ اس توں بھی ہے ہݨ۔ چاچا، اݙے ڳالھ سݨے، آہدن قد دا چوکھا فرق ہے۔ ݙیکھ۔ میں کول پچھ لینا۔ کرے دے رے، آہدے میں کھڑا، تساں نے۔ انچی ادھی دا ضرور فرق ہو۔ تیری کہہ دے۔ تے اڳے تاں وہی صاحب ہوسی۔ نہ یار، اے کیا؟